لالے محسن دے اتے یونس بھائی دا ہک احسان ہے فرمان بھائی۔ انشاءاللہ اساں اے احسان، او مر ڳئے، اوندی قبر تے ویسوں، دعا منگسوں، اساں انشاءاللہ اے احسان اوندا لہیسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا بھائی محسن خان تے میں نال ٻیٹھے ہن فرمان بلوچ۔ ماشاءاللہ، اے ساݙے بہت ہی پیارے بھائی ہن، دوست ہن، ساݙے دلاں دے قریب ہن۔ مرحوم یونس بھائی دے بارے اڄ ڳالھ پئے کرݨی ہے۔ اے ساݙے بہت ہی پیارے بھائی ہن، اے ٻہوں ہی زیادہ چنڳے ہن۔ اللہ انہاں کوں جنت اچ جاہ ݙیوے۔ آمین۔ تے فرمان بھائی، تساں کجھ اپݨا اظہار خیال کرو، مزید انہاں دی وضاحت ولا کرݨی ہے۔ دوستو، میں نا، اساں یوٹیوب تے کم کرنے، محسن بھائی تے میں، میں کافی ݙیہاڑاں توں ݙیہدا پیاں کہ جیڑھے دے 150 سبسکرائبر ہے نا، تو او بندہ یونس بھائی کوں چاتی پئے، او بندہ آر جے مہوش کوں ٹارگٹ کیتی پئے۔ یار، کجھ شعور کرو، کجھ حیا کرو، تساں سبسکرائبر تے ویوز واسطے نا، تساں کہیں کوں کیوں خراب کر سڳدے وے؟ تساں اگر اتنے وی تہاݙی دل کوں ٹینشن ہے یا تہاکوں اتنی پریشانی ہے، تو تساں آر جے مہوش کوں تے اوندے والدین کوں سپورٹ کرو۔ جو تھیوݨے اپݨا محسن بھائی، قصور کیندا ایندے وچ، میکوں ݙسو۔ بھائی جان، میکوں تاں ٻہوں ہی زیادہ ٹینشن تھئی ہے، جیلے میں اے واقعہ سݨیا ہے، لوگ سٹیٹس وغیرہ لائی پئے ہن، لوگ مطلب کہ ویوز دی خاطر کہ یونس بھائی ایں تھی ڳئے۔ میں کہ شاید جیویں نمبردار بھائی کوں مار چھوڑیا نے، تے میݙے بارے وی ڈھیر ساریاں لوگ افواہاں، او یوٹیوب تے تساں ویڈیو ݙیکھ سڳدے ہو۔ خان لالا جے سرچ کریسو، سارا ڈیٹا آویسی جو بھئی خان لالا فوت تھی ڳئے، ول ایݙو شہزاد ویلا منڈا فوت تھی ڳئے۔ ایویں ویوز دی خاطر لوگ کریندے رہ ویندن۔ لیکن میں مطلب واقعی میں مذاق سمجھی ہے۔ جی، جی۔ لیکن میکوں جیلے بعد تے پتہ لڳے، میکوں ٻہوں زیادہ ݙکھ تھئے۔ دوستو، یونس بھائی اتنے چنڳے ہن نا، اتنے چنڳے ہن، مرݨ دے بعد تاں ہر کوئی چنڳا آہدے جو بھئی فلاں چنڳا ہا تے ڈھینگڑا چنڳا ہا، لیکن اوندی حقیقت، اوندی معصومیت اوندے چہرے تے وی پتہ لڳدی ہے۔ اے میں حقیقت ٻیٹھا آہداں۔ تے باقی میݙا تے اوندا الحمدللہ رابطہ وسیع اتنا ہئی وی سہی تے نہیں وی سہی۔ یونس بھائی نال چار پنج دفعہ ڳالھ تھئی ہے۔ یونس بھائی کوں ہک دفعہ میں آکھے کہ، حالانکہ ساݙی فیس ٹو فیس ملاقات کائنی تھئی، میں انہاں کوں، موبائل تے، موبائل۔ فرمان بھائی، میں انہاں کوں واٹس ایپ تے آکھے، میں کہ یار، اے میری خان لالا پیج تے جیڑھی ٻکری والی ویڈیو ہے، وائرل تھئی ویڈیو۔ جی ہاں، وائرل تھئی ودے، ایہو میں کہ یار، اپݨے پیج تے تاں شیئر کر چا، تیݙا پیج تاں میں مونیٹائز کائنی، ساݙا مونیٹائز ہے۔ آکھے یار، ایہا میں نوکریاں کراں اپݨے بھرا ونڄاں، اے کوئی عام بندہ کریندا ہے؟ نہیں بھائی جان۔ اچھا، اے میں ویلے منڈے کوں آہدا یا کہیں ٻئے یوٹیوبر کوں آہدا کہ او ویڈیو شیئر کرݨ دے کتنے پیسے گھنے ہا؟ ڈیمانڈ کرے ہا۔ ڈیمانڈ کرے ہا نا، ایویں کوئی کہیں دی شیئر نہیں کریندا، اے اوندی چنڳائی ہئی۔ اور اے زندگی بھر لالے محسن دے اتے یونس بھائی دا ہک احسان ہے فرمان بھائی۔ انشاءاللہ اساں اے احسان، او مر ڳئے، اوندی قبر تے ویسوں، دعا منگسوں، اساں انشاءاللہ اے احسان اوندا لہیسوں۔ اللہ پاک زندگی ہووے نا، اللہ پاک موقع ݙے ویندے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ اساں لہیسوں۔ باقی فرمان بھائی، کوئی تساں جیڑھے بغیرت آکھ سڳدے ہیں، کیونکہ بالکل، بالکل، بغیرت۔ بالکل ساݙی بھیݨ ہے وݙی، بے شک۔ آر جے مہوش، ٻئی ساݙی چھوٹی سسٹر ہے، بالکل۔ تے کوئی مسئلہ نہیں، زندگی اچ گھاٹے وادھے تھیندن۔ یونس بھائی، دوستو، ہک ڳالھ میݙی سݨو، یونس بھائی جیڑھا کر ڳئے نا، ٻہوں غلط کر ڳئے۔ لیکن جیڑھے ٻئے مکالا کھڑے ملیندن، اے بغیرت توں بغیرت ہن۔ انہاں کوں کوئی تساں آکھݨا چاہو تاں؟ اساں انہاں کوں ایہو کجھ آکھ سڳدے ہیں کہ ݙیکھو نا، تساں اپݨے چند سبسکرائبر واسطے نا بغیرتی نہ بولو، بغیرت نہ بݨو۔ ہک تاں انہاں تے ٻہوں وݙا صدمہ ہے، چاہے او آر جے مہوش ہے، چاہے او آر جے مہوش دی بیٹی ساݙی بھیݨ مسکان ہے، چاہے اوندے والد ہن، لیکن تہاکوں کجھ حیا کرݨی چاہیدی، کجھ شرم کرݨی چاہیدی۔ تہاکوں ݙو ݙیہاڑاں دے واقف کائنی وے، حالانکہ تساں یونس کوں ڄاݨدے تک کائنی وے، تاں تساں آہدے وے کہ یونس دی مین وجہ آر جے مہوش ہے۔ کوئی مین وجہ کائنی۔ پہلے انسان اوندی گہرائی اچ ویندے، ولا بعد اچ اوندے اتے بھونکدے، لیکن تساں بھونکݨا بند کر ݙو۔ اگر ہاں تہاکوں زیادہ وی انہاں دے اتے ترس آندا پئے تاں محسن بھائی، تساں انہاں دے حق اچ آواز اٹھو۔ مطلب کہ تساں حق ایں بݨو کہ تساں ݙوہائیں کوں سپورٹ کرو، کیونکہ ایں ٹائم ݙوہائیں صدمے دے وچ ہن۔ آر جے مہوش دا کوئی قصور کائنی، نہ اوندے والد دا کوئی قصور نہیں۔ قصور ہے ساݙے دوست ہن یونس۔ یونس بھائی دا قصور ہے، کیونکہ او جذباتی بݨ ڳئے۔ بالکل۔ والدین کٹیندے رہن، والدین مریندے رہن، والدین تہاکوں نا، اگر آکھن مطلب یا تساں پٹھے تھیوو یا تہاکوں ٹنگ وی کھڑاون، ول وی مطلب کہ جیڑھی حقیقت ہوندی ہے جو بھئی والدین حق تے ہوندن۔ حق تے ہوندن۔ یونس بھائی جذباتی تھی ڳئے تے کجھ آر جے مہوش کوں سوچݨا چاہیدا، کجھ اوندے والدین کوں سوچݨا چاہیدا۔ ایویں انشاءاللہ اساں ہک ٻئی ویڈیو بݨیسوں، تہاکوں اوندی حقیقت ݙسیسوں۔ ایں ٹائم اساں خان لالا پیج واسطے شوٹنگ ودے کریندے ہاسے، استاد شیدا ربڑی صاحب، جیڑھے ساݙے بہت ہی پیارے استاد ہن، او ساݙے کول ایں ٹائم آئے ودن۔ انشاءاللہ اوندا وی بیان تہاݙے سامݨے گھن کے آسوں۔ بالکل۔ تے باقی ساریاں فنی ویڈیوز دوستو ساݙے پیج خان لالا تے تساں خان لالا تے آندے پئن تے تساں اتھاں ساݙے نال ٻہوں زیادہ محبتاں کریندے پئے ہو، ایویں محبتاں کیتی رہو۔ تے یونس بھائی دے حق اچ تساں ڈھیر ڈھیر دعا کرو کہ اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ توں اعلیٰ مقام ݙیوے۔ او غلطی کر ڳئے، پتہ نہیں کیا ڳالھ ہئی۔ اساں تحقیق اچ ہیں، اساں انشاءاللہ توڑ وی ویسوں، اساں تحقیق وی کریسوں۔ ٻنہاں دوستاں نال وی ساݙے رابطے ہن، جیڑھے اوندے قریبی دوست بھرا ہن، انہاں نال وی رابطے ہن۔ تاں ہݨ گھنسوں اساں اجازت تہاݙے کولوں۔ اجازت۔ تے انشاءاللہ وت اڳلی ویڈیو نال تہاکوں ملسوں۔ ہاں۔ تے ݙسیسوں کہ واقعی یونس بھائی دا قصور ہے ایندے وچ کائنی۔ جیڑھے بھونکدے ودن انہاں دا منہ اساں بند کریسوں، بالکل کریسوں، کیونکہ جیڑھے مر ویندن نا، اوندے پچھوں لوگ مطلب کہ ایویں مطلب پیپے ٻدھے ودن، غلط ہن۔ تاں انشاءاللہ دوستو ہݨ ساکوں ݙیسو اجازت، انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔